كيكون ما عندكش ديزاين في كارتي الماز كيف ما كتشوفوا هذا انو بلاكار اللي فيه 2 متر 40 على 2 متر 70 دو هوتور. هذا البلاكار هذا درنا افيك دي بورت كويس. لافونتاج اللي درنا هو اننا ما درناش لو ديبوني ستادير غير كيمكن لك تنس الباب كيتحل. درنا هنايا ان غوني اون بوندري دي زيتاجير اي ان اسباس بور لي مبل شوسور. هذا درنا كوليس سكا اون الومنيوم مي لي بوني سون بوني كيف ما كتشوفوا هنايا عملنا دي زيتاجير ديال الطي دي تيغوار كيف ما كتشوفوا دي تيغوار توش لاش 3 tiroirs touche lâche. On a un autre espace d'un imponderie vers Tchala, vu qu'il y a la chambre pour adultes. Le texte a un espace pour le rangement et le texte pour les meubles à chaussures. Le fort qui fait un chauffeur donne des portes qui s'ouvrent à la française, c'est-à-dire qu'il y a un chalakaya. Les partagés sur 4 portes. On a un espace d'un grenier vide sans séparation. J'ai les canaux, les valises ou là, le chouette de la chance qui me clique contre la haute. ما تنساوش تشاركوا في القناه ديالنا ريتا ديزاين وكنتمنى انه الى كان عندكم ملاحظات ولا استفسارات نزيدو بانو كونتاكتي. ميرسي.